سبحان اللہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سبحان اللہ۔ وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ قال الله تبارك وتعالى في القرآن الحميد والفرقان المجيد: وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال النبي عليه الصلاة والسلام: أنا جليس من ذكرني. وقال النبي عليه الصلاة والسلام: أنا من نور الله والخلق كلهم من نوري. سبحان اللہ۔ آمنت بالله، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. مختصر حاضری ہے۔ کافی علماء ہن، انہاں دی زیارت وی کافی ہے، لیکن الحمدللہ زیارت دا وی شرف حاصل تھئے تے الاوݨ دا وی تھیندا پئے۔ دعا ہے جنہیں اے عطیہ، اصل مالک تاں اللہ ہے، جئیں ݙتے اللہ اوندی قبر کوں وی منور فرماوے۔ اور جئیں اتنا سوہݨا رنگ لائے، اے جیڑھا رنگ لڳا پئے، اللہ تعالیٰ اپݨے یار دا صدقہ، جیویں آہدے پئے ہن قبلہ شاہ صاحب، کتنا پیارا اور ثواب والا پودا لائے، اللہ ایں پودے دی وی خیر کرے تے سوہݨے دی شان کوں مزید اللہ تعالیٰ بلند فرماوے۔ مختصر حاضری ہے، میں انشاءاللہ ایویں 15 منٹ آکھے نے تے میں آہداں 11ویں ویلے دے ناں تے 11 ہی کراں۔ حضور دے ثنا خوان وی جلوہ گر ہن، دور دراز دے بندے آئے ٻیٹھے ہن۔ میں تاں 22، 23 سال کنوں علماء دا ہی تے مشائخ دا ہی، تساں سارے دا میں خادم ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دے غلامو، حضور دی شان دی حد کائنی۔ سبحان اللہ۔ مقام مصطفیٰ، جماعت اہل سنت دا ساݙا عقیدہ سارے دا۔ سبحان اللہ۔ مقام مصطفیٰ خدا ڄاݨے۔ سبحان اللہ۔ تے خدا دا مقام مصطفیٰ ڄاݨے۔ قرآن شریف دے حوالے نال سرکار دی شان بیان فرمیندے پئے ہن علامہ صاحب، بڑی چس آئی ہے۔ لیکن سݨو، الحمد کنوں گھن تے والناس تک سارا قرآن اللہ دی حمد ہے، اللہ دے یار دی ساری نعت ہے۔ سبحان اللہ۔ بہرحال، مختصر حوالے، کیونکہ علماء کوں قرآنی حوالے، آپ تاں قرآنی، عرفانی، وجدانی وعظ فرمیندے پئے ہن، تے تساں سارے دے میݙے دل کوں روشن کریندے پئے ہن۔ لیکن میں او عرض کریساں جو جیڑھا تہاکوں ونڄݨ کنوں بعد ڳالھ یاد وی رہ ونڄے۔ تساں تاں قرآن گھر رکھی کھڑے وے، اوکوں چیندے کائنی وے، تے جیڑھا الاوے اوکوں کتھاں سیویندے وے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن دا درس ہے۔ فرمایا، جیڑھا اے ٻال اتنی پڑھسے نا، تے کئی ایہو جے اتنی بچے طلباء، انشاءاللہ۔ فرمایا، انہیں دی شان اتنا بلند ہے طلباء دی۔ اللہ تعالیٰ فرمیسے، او میݙا بندہ، اتھاں کر ٹر تے آوݨ والا، ہوں جیڑھے ٹر تے ڳیا ہاویں، میݙے قرآن دا درس ہا۔ خیرکم من تعلم القرآن وعلمہ۔ آپ آہدو سارے کنوں اعلیٰ او ہے جنہیں سواری اعلیٰ ہے، جنہاں کاروبار اعلیٰ ہے، جنہاں ناں اچا ہے۔ اللہ دے محبوب فرمائے، بھلیے کھڑے وے، اے نہیں اچا جیڑھا قرآن نال یاری لائی کھڑے، پہلے عمل فرمائے، ول لوکیں کوں پڑھائی کھڑے، سارے کنوں پہلا نمبر ہی ہوئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ لیکن محبوب دے غلامو، جاں نثارو۔ سبحان۔ فرمایا، ایہو جے بندے وی ہوسن جو طلباء نال انہیں محبت کیتی ہوسے، اللہ دے گھر واسطے، درس واسطے لوکیں کوں ایں پاسے خیال نہیں تھیندا۔ اگر کہیں ݙوجھا، اللہ معافی ݙیوے، کوئی مسئلہ بݨ ونڄے دنیاوی دا، تنازعے دا، اتھاں لکھیں روپے دے اݙا ݙیندن۔ 2 سیکنڈ دی ڳالھ ہے، ہک بندہ بڑا چلاک، بڑا زمیندار ہا، جیویں لوک ہوندن۔ اوں آکھیا، میں ہوں کوں نوکر کھڑیساں، جیڑھا کجھ منہ منگسے تنخواہ ݙیساں، پر پہلے ہوں کوں ٻجھیساں جو لائق وی ہے۔ سبحان اللہ۔ ڳالھ چھوٹے چھوٹے کرݨی، کوں یاد رہ ونڄے۔ سارے ونڄن، کئی ہزار لکھ دی تعداد وچ، ہر بندہ متلاشی ہے، کجھ مال نہ ونڄے۔ ہݨ بڑا عجیب دور ہے، لذیذ دور ہے۔ آہدن جیسا ہے، کیسا ہے، پیسا ہے۔ لیکن او عجیب دور وی آنا پئے، دور چنڳا ہے، لیکن اساں بدل ڳئے سے، دور تاں اوہے حضور دے عشق والا۔ انہاں دور اوہے جیڑھا حضور دے عشق والا ہے۔ لیکن او آکھیا، ہک بندے آکھیا، وے یکے پھر آوے، انہاں آکھیا جی کئی لکھ ہزار پھر ڳئے، یکے تھوڑے پھر آئے، ڈھیر پھر ڳئے۔ او آکھیا، اے تاں بالکل آسان ڳالھ ہے۔ انہیں ٻاہر ڳئے تاں بندے کنے حاضر تھیا، او آکھیا، اے کم میں کریندا۔ اوں ݙے ݙتے ترے نوٹ 50، 50۔ کیا ݙاڈھا۔ اوں آکھیا، ونڄ گھن آ، ہک میکوں فائدہ ݙیوے اتھائیں، ٻیا فائدہ میکوں ݙیوے اتھائیں، ٻیا نہ اتھاں تے نہ اتھاں۔ ایہا ڳالھ یاد کر ونڄا، 2 منٹ دی اجازت ہے۔ سبحان اللہ۔ میلاد تاں اڄ وی ترے جئیں تے ویڑا، قبلہ حضور اشاہ سعید دامت برکاتہم العالیہ، جگر گوشہ امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ، اتھاں وی سݙ ہا خوشی محمد فراش کنے، ہک گھر ہی پروگرام ہا۔ میں آکھیا سئیں تاں جتھاں ڳئے اتھاں تاں رحمتاں حد کنوں ڈھیر ہوسن، اتھاں ہی رحمتاں، اتھاں وی رحمتاں، اتھاں وی حضور دی آل ہے، اتھاں وی حضور دی آل۔ سبحان اللہ۔ لیکن موقع ملے تاں اتھاں وی زیارت کریسوں۔ لیکن گھر والے کوں میں آکھیا، کاکا علی توں رہݨ ݙے، آکھے میݙا ترے تے درود ہی پڑھݨے، تھوڑا جیہا آوݨے۔ میں آکھیا توں گھر تے، میں ول تعالیٰ صلاۃ المغرب۔ سبحان اللہ۔ لیکن محبوب دے غلامو، ٹائم ودھدا ویندے، ڳالھ ایہو جا کائنی، لیکن ہک قیمتی ڳالھ سݨو، ݙو ٻیاں۔ میں کوشش کریساں جلدی عرض کراں، سبق سݨاواں۔ سبحان اللہ۔ بندہ ول آیا۔ او ہک مدرسہ بݨدا پیا، اللہ دا گھر۔ اے ایویں ڳالھ نہیں، اے پکا حال ہے۔ لیکن پتہ ہوں ویلے لڳسے، پتہ جیلے بندہ قبر وچ ویسے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیلے او ولیا، خوش تھی ڳیا، سیب گھدی آیا۔ او آکھے، گھنو سئیں، اے 50 دا وے، اے وے اتھائیں۔ ٻیا جیڑھا 50، او درس بݨدا پیا، او ہووے اݙائیں، او ہے اݙائیں۔ سبحان اللہ۔ باقی رہ ڳیا 50، نہ اݙائیں تے نہ اݙائیں۔ ایہو جے لوک ہݨ ڈھیر ہن، ہݨ تھوڑے ہن ہݨ۔ سبحان اللہ۔ اچھا، او آکھے، او کݙے؟ او آکھے، پروگرام آ، او جیویں تساں کدی پروگرام تھیندا پیا نا جانوراں دا یا کوئی ݙوجھا۔ نساء دے وچوں جیڑھا، اللہ معافی ݙیوے، ایہو جے کرتوت کریندن، ہک کتھائیں نظر آ پوے تاں پورے 20 موضع، 20 تحصیلاں جمع تھی ویندن۔ حضور دے غلامو، سارے جیڑھے اتھاں جیڑھا حرکتاں کریندن، اتنا لوک کٹھے تھیندن، او الاوݨ والے جہنمی ہوندن، ݙیکھݨ والے جہنمی۔ اتھاں ممدے نہیں، حضور دے میلاد تے امدے نہیں، پتہ لڳدے خالد بچے تھوڑے دے۔ سبحان اللہ۔ او آکھیا، اتھاں نچدی پئی ہئی، سمجھ ڳئے ہوسو۔ او پیا نہیں۔ میں ہوں کوں ݙے ݙتے۔ نہ او اݙائیں ہے تے نہ تساں ٻیٹھے وے۔ اللہ کریسے، ہݨ تاں ہر کہیں دے حالات عجیب ہن۔ میں تقریر ہی حق نہیں، لیکن حضور دی شان نال میلاد دا مہینہ ہے۔ سبحان اللہ۔ محبوب دے غلامو، حضور جلوہ گر ہن۔ پہاڑ دے دامن وچ ٻیٹھن، ہے ادھے گھنٹے دا حوالہ، قبلہ سئیں ڄاݨدے، لیکن میں 3 منٹ کوں نا جو ہک ٻیا 2 منٹ دا لاوݨے، 5 منٹ ہݨ ضرور لاوݨے، تقریر ہݨ شروع تھی۔ سبحان اللہ۔ حضور پر نور امام الانبیاء احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور فرمایا اپݨے شیر خدا کوں، داماد کوں، اللہ دے شیر کوں، ہک نال ٻیا بندہ، ایویں کر، اے سارے دوست، دامن عرب دا علاقہ ہے، پہاڑ ہن وݙے وݙے، ٻیٹھن، آپ تشریف گھدی ونڄن، پئے ڳئے۔ اصحاب دا ٹرݨ محال تھی ڳئے، طاقت مک ڳئی، نہ پاݨی نہ روٹی، نہ کوئی سامان۔ بس، سرکار فرمایا، اجلس، سارے ٻہہ ڳئے۔ جیلے ٻہہ ڳئے، انہاں آکھیا، سوہݨا، ہݨ چلو پاݨی تاں پلاؤ۔ ہاں، حضرت سیدنا اسماعیل، اسماعیل ذبیح اللہ، کھری رات ہے، او قیامت تک روٹی کوں رڄا سڳدے۔ توں تاں امام الانبیاء ہیں، انہاں آمدا پئی، اساں ایویں ٻیٹھے رہوں۔ سرکار فرمائے، او تھی سڳدے، لیکن اڄ دل کریندا پئے، کجھ لوک آکھسن، دیوار دے پتہ کائنی پچھوں کجھ لکھسن، پہاڑ دے پچھوں نہ لکھسن۔ کوئی سمجھ نہیں آئی، عاشقیں کوں آوݨی ہے۔ ملا نہیں ہوندے، دیوار لکھی کھڑے۔ میݙے کنے ڈھیر سارے والے وقت نہیں۔ فرمایا، پہاڑ دے پچھوں کہیں صحابی نہیں آکھیا، کہیں قیامت تک عاشق نہیں آکھیا، لہابی آکھے، منکر آکھے، گستاخ آکھے، لکھیسی، دیوار دے پچھوں پتہ کائنی، او ملا ایہا ڳالھ تاں پڑھ گھنیا۔ سرکار فرمائے، نہ، نہ، میں مشرق وی ڄاݨدا، مغرب وی ڄاݨدا، شمال وی ڄاݨدا، جنوب وی ڄاݨدا، تحت الثریٰ وی ڄاݨدا، عرش اعلیٰ وی ڄاݨدا۔ جݙاں میں آیا ہم، اے سارا کجھ ماں کوں ݙکھایا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جتھوں حضور آندے پن، جیڑھے برتر تشریف فرما ہن، او آہدے ہر شے تاں میں ݙٹھی ہے، ملا بھل ڳئے۔ لیکن محبوب دے غلامو، سئیں فرمائے، ونڄ سوہݨا میݙا۔ جیلے ڳن، اڳے دھیان کریں، کوئی حبشی بندہ بڑا جلالی ہے۔ او عام جلالی ہے، تاں رب ذوالجلال دا شیر ہے۔ سبحان اللہ۔ جیلے ڳن، ݙو ترے بندے سرکار دے نال ہن، پیالہ چا ڳئے۔ سئیں فرمایا، چاؤ، ہتھ لیسو۔ اے ڈھیر ساری جو معجزات ہن۔ ول تساں سارے کوں رڄیسوں، جیڑھے جانور انہیں کوں پلیسوں، ول آکھسو غسل تاں غسل ہی کرائے، کپڑے وی دھوائے۔ محبوب دے غلامو، جیلے پیالہ چا تے ڳن، سرکار فرمایا، دھیان کریں، ہک غیر مسلم دا او نوکر ہے جیڑھا مشکیزے لݙی ودے ݙاچی تے۔ دھیان کریں، انہاں نال جلال نہ کریں، توں ہی جلال والا۔ انہیں ونڄ تے آکھے، او آکھے، نہ، اے نہیں تھی سڳدا۔ کئی دفعہ گرمی میکوں سارا ڄاڑا کھڑے نے، جݙاں میں 1 منٹ لیٹ تھی ونڄاں، 1 منٹ۔ لیکن میں نہیں کر سڳدا۔ انہیں آکھے، یار، تیری مرضی کرے نہ کرے، ساکوں آکھے نے محبت نہ۔ اچھا، ڳالھ اے ہے، چلو، قسمت جی کھل پویا، ایہو جئی ہستی ہے۔ اگر کریسو کیا؟ ڈھیر سارے بندے ٻیٹھن، ہتھ لیسن، سارے کوں پیالے نال رڄیسن، ول آکھے نے غسل کرائے تاں او کرائے، جانوریں کوں پلائے، گھر وی جا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او آکھے، اے ڳالھ تاں کئی دفعہ ماراں کھادی کھڑے، جیڑھے مار دے کھوڑ تھئے کھڑے ہوندے نے، آہدن کوئی ڳالھ۔ اچھا، او آکھے، ڄلدوں۔ جیلے ڳئے نا تے سئیں دے سامݨے ڳئے، تے سئیں دے نال ٻیٹھے، تے سئیں دا ٻیٹھا نہ چمکدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے جئیں اماں حلیمہ ݙٹھے انہاں کنوں پچھو، انبیاء ݙٹھے انہاں کنوں پچھو، رب ذوالجلال بݨائے ہوں کنوں پچھو، مولوی کوں کیا پچھو۔ آہدن جیلے سامݨے آئن، محبوب دے سامݨے ٻیٹھے بندہ، ہا کالا دوں حبشیا، جیویں آہدن سر دے وال ہن، ہناں کوں ڈھیر پکڑے۔ جیلے سامݨے آئے تے سئیں نے ہتھ لائے، چمکدا جو پئے، انہیں کپڑے چمکݨ پئے ڳئے، انہیں ہتھ چمکݨ پئے ڳئے، انہیں سارا۔ اتھاں اگر حضرت سیدنا صدیق آئے، ابو بکر آئے تاں سوہݨے سیدنا صدیق اکبر بݨائے۔ اتھاں اگر حضرت سیدنا عمر سئیں آئن تاں فاروق اعظم بݨائے۔ اتھاں اگر حضرت سیدنا عثمان آئن تاں سوہݨے عثمان غنی بݨائے۔ اتھاں اگر حضرت سیدنا علی آئے، جنہی ڳالھ تھی پئی تاں سوہݨے کوں شیر خدا بݨائے۔ تاں ہک سانولا جو آئے، مدنی ہتھ جو لائے، اوکوں قیامت تک چمکائے۔ بولو، چمک تے ݙے تے کتنے ہزار بندے گھن آئے، او وقت۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ثنا خوان مصطفیٰ جناب قاری محبوب الحسن سعیدی۔ میں ہک حوالہ عرض کیتے، ترے عرض کرنے، کوئی نہیں، میں ہک شعر پڑھ دو، لیکن ہک سماعت کر کے جیڑھی میں آیات پڑھی نا، انہیں وچوں اٹھ ݙاہ دلیل جو جیڑھے میرے ذہن نکلے، ہک ݙیندا پیا۔ قحط سالی تھی ڳئی ہے، سارے ڈھیر سارے مکے مدینے والے کٹھے تھی آئے۔ حضور جلوہ گر روضے پاک وچ، علماء جلوہ گر ہن۔ تے فرمایا، اماں عائشہ جیڑھا آپ دا عزیز ہے کہ ہنہیں کوں آکھوں کہا سالی ہے تے اٹھ، ڈھانڈے، جانور۔ او سال دا ناں رکھے جو ایہو جیہاں سال جیڑھا رحمت والا ہا، بارشیں والا، کݙاہیں کݙاہیں آیا، جیڑھا ہوں جیڑھا آیا، جیلے سلھ وٹی تے اسمان رووݨ پئے ڳیا۔ اتھے رحمت نمدی نہ ہئی۔ آپ چادر چئی ٻیٹھے، ݙوجھا حوالہ۔ تے فرمایا، میں ایویں نال سرکار کہنی تے ایویں سر تے کیتی ہے۔ اے ہک منٹ۔ ݙوجھا حوالہ، اے اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا۔ تے فرمایا، سرکار کہنی، میں جو ایویں کیتی ہم نا، میکوں ہا پورا جہان نظردا پئے، مشرق سائیں ٻہہ تے، مغربی، شمالی، جنوبی، تحت الثریٰ، کائنات دا ذرہ ذرہ منݨا پوسے، جیندی چادر دا اے حال ہے، نور مصطفیٰ دا کتنا وݙا کمال ہے۔ آپ نور وی ہن، نور گر وی ہن، خوشبو وی ہن، خوشبو گر وی ہن۔ تیری نسل پاک میں، آخری شعر، تیری